بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 27 صفر المظفر، 14 ستمبر، 30 بھدرا دی تاریخ، خمیس دے ݙینہوار، ممتاز طارق وکھری ڳالھ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ سب کنے پہلی گزارش کہ میں انسان ہاں، میں کوئی ڳالھ کریندے ہوئے کہیں جاہ دے اتے مسٹیک کر وینداں۔ میکوں خوشی اے تھیندی ہے کہ میݙے جیڑھے ویڈیو ݙیکھݨ والے ہن، او اتنی غور نال میݙی ڳالھ کوں سݨدن کہ میݙی چھوٹی چھوٹی غلطی، جیندا میکوں وی پتہ کائنی ہوندا، نشاندہی کریندن۔ اور اے نشاندہی جیڑھی ہے، انسان کوں اپݨے آپ کوں ٹھیک کرݨ دا موقع فراہم کریندی ہے۔ ہک میݙے سبسکرائبر ہن جیڑھے ریگولر میݙی ویڈیو کوں واچ کریندن، کمنٹ وی کریندن، لائک we کریندن، اور خوشی دی ڳالھ ہے کہ او میݙے چینل کوں اتنی پسند کریندن کہ او اپݨے ہر دوست یار کوں آہدن کہ یار، اے چینل ٻہوں اچھا ہے، اینکوں ݙٹھا کر۔ او سبسکرائبر وی ودھویندے پن ساݙے۔ میں ریکویسٹ کریساں کہ تساں وچوں ہی کہیں کوں اگر لڳدے کہ اے چینل ݙیکھݨا چاہیدا ہے، تو ولا دوستیں کوں ریکمینڈ ضرور کرو۔ ایندے نال میݙی حوصلہ افزائی تھیسی۔ او نہ ہووے میں کہیں ݙیہاڑے ایویں واہندیاں واہندیاں تھک پواں تے ٻہہ تھیواں۔ اے کمنٹ اے، لائک اے، ویو اے، اے جیڑھا ہے نا، اے ساݙی لائف ہے۔ ایویں سمجھو ساکوں آکسیجن لڳ ویندے۔ جیڑھے ویلے یوٹیوب سٹوڈیو کھول تے ݙیکھوں، ݙو چار سبسکرائبر ودھے کھڑے ہون، اساݙی خوشی جیڑھی ہے، او ممدی نہیں۔ میݙے ہک دوست ہن، مرشد وی ہن، بخاری صاحب ہن، سید ہن، سید منور حسین بخاری۔ بزرگ آدمی ہن۔ بزرگ بندہ جیڑھا ہووے، میچور آدمی ہو، ہمیشہ اچھی ڳالھ کریسی، اتھوں کشا نہ کشا تہاکوں اچھی ہی ملسی۔ او اپݨا یوٹیوب چینل بݨائی کھڑن۔ میں ریکویسٹ کریساں کہ انہاں دی حوصلہ افزائی دے واسطے انہاں دے چینل کوں وزٹ چا کرو، اچھا لڳ ونڄے تاں سبسکرائب چا کرائے۔ سبسکرائب کرݨ بالکل مفت ہوندے۔ تے مرشد میکوں آکھیا وی سہی، ولا تساں رسپانڈ نہ ونڄ کیتا، تے پچھے جیڑھا میݙے واسطے شرمندگی والی ڳالھ ہے۔ تھوڑی جہی توجہ ضرور کریسو، ایم ایچ پی دے ناں نال انہاں دا یوٹیوب چینل ہے، ونڄو پئے سبسکرائب کر کھڑو، کجھ نہیں تھیندا۔ اچھا، اونویں اساں کہیں دا گلہ چا کروں تاں اونکوں اوکھا لڳدا پیا ہوندا ہے۔ کہیں کوں آکھوں چا توں چور ہیں، او تاں بھڑ پوسی۔ میں خبریں چ ݙیہدا پیا ہم کہ بجلی چوری دے سلسلے جیڑھا آپریشن تھیندا پئے، اوندی پنجاب دی رپورٹ ہے کہ 23,565 کیس ہݨ تک بجلی چوری دے سامݨے آ چکن، جیندے وچ 14,985 آدمی گرفتار ہی تھی چکے اور 1225 مقدمے کل دے ݙینہوار دے وچ تھئن بجلی چوری تے۔ اے ٹھیک تھیندا پئے، اینکوں جاری رکھو، کیونکہ انہاں لوکیں دے بل ہن جیڑھے او اساں بھریندوں۔ اے کنڈی لڳی کھڑی ہوندی ہے، مک مکا تھئی کھڑی ہوندی ہے، ݙیویں چا 4000، ایݙو بھاویں 10 اے سی چلائی ٻیٹھے، اوں 4000 واپڈا ملازم کوں چا ݙیوݨے، دٻی پئے۔ بھلا کیا آہدے واپڈا، بجلی ساکوں مہانگی پوندی پئی ہے، اتنے ساکوں گھاٹا آندا پئے۔ چاؤ بھئی، جیڑھے میٹر والے ہن، بل بھرݨ والے ہن، انہاں تے ودھاؤ۔ اے عذاب اساݙے اتے ترٹدے، تہوں کہیں دے ڈھکیجݨ دے اتے کوئی خوش کائنی تھیندا، لیکن اے جے ڈھکے آون، ساݙا متاں ہاں ویلا تھیوے تھوڑا جیہاں۔ ہک دوست کمنٹ کیتی پیا کہ ساݙا انہیں وݙے شخصیات نال کیا، تساں علاقائی مسائل دے اتے ڳالھ کیتی کرو۔ اگر تساں بھائی جان میݙے ریگولر ویور ہو، ٻہوں سارے ویڈیوز ایسی پئین تھیاں جیڑھے علاقائی مسائل دے اتے ہن، غریبیں دی مشکلات دے اتے ہن، انڈس روڈ دے اتے حادثات دے اتے ہن۔ میں تقریباً ہر میٹر کوں ٹچ کریندا رہ وینداں۔ تساں ویڈیوز کوں مستقل ݙٹھا کرو، میں تقریباً اپݨے کم دے نال انصاف کرینداں۔ میں تہاکوں نویں تازی وی سݨوینداں، میں تہاکوں لوکیں دے ݙکھ ہن جیڑھے اوہی تہاݙے سامݨے رکھداں۔ کوئی مت دیاں ڳالھیں، علم دیاں ڳالھیں وی تہاݙے اڳوں گھن کے آنداں۔ تہاݙی مہربانی، سب شے ݙٹھی کرو۔ کل ویڈیو میں بݨائی مشرف صاحب دے اتے۔ ہک بندہ میݙے نال سبسکرائبر واٹس ایپ دے اتے رابطہ کیتی پیا۔ ایسے تساں جو مشرف دے بارے ویڈیو بݨا رکھی ہے، مشرف دا تے ہک کم ہے جیڑھا، او اوندے سارے گناہ معاف کروا ݙیندے۔ میں کہیا کیجھا کم ہے؟ ہاں جی، کعبہ بیت اللہ دے اتے تھیا قبضہ اڄ کنوں 44 سال پہلے۔ اونکوں چھڑواوݨ دے وچ جیڑھی پاکستانی دستہ ڳیا ہا، اونکوں لیڈ پرویز مشرف صاحب کیتا اور کعبہ بیت اللہ کوں باغیاں دے قبضے کنے چھڑوایا ہن۔ اے تھوڑی نیکی ہے مشرف صاحب دی۔ میں تھوڑا جیہاں ایں ٹاپک دے اتے ڈسکس کرݨ مناسب سمجھینداں۔ سب کنے پہلے تاں دعا کریندوں کہ اللہ تبارک و تعالیٰ دے حضور پیش تھی ڳن مشرف صاحب، انہاں دیاں لغزشاں کوتاہیاں معاف کرے، انہاں دے درجات بلند کرے۔ اوندے بعد گزارش ہے کہ میں اکثر آہداں کہ موبائل ہے جیڑھا ایک ایسی ڈیوائس ہے، ایندے وچوں تساں علم وی گھن سڳدو، ایندے وچوں انٹرٹینمنٹ وی گھن سڳدو، ایندے وچوں تساں برائی دے طریقے ݙیکھ یا سکھ سڳدو۔ اینکوں تھوڑا جیہاں استعمال کیتا کرو۔ میں تہاکوں گزارش کراں کہ گوگل دے وچ ونڄ کے لکھو، کعبہ بیت اللہ پہ قبضہ اور مشرف کا کردار، تہاݙے سامݨے ساری تفصیل آئی کھڑی ہوسی۔ تہاکوں کہیں آکھیے کہ کعبہ بیت اللہ وچ پاݨی چھوڑیا ڳیا، پاݨی دے وچ ولا کرنٹ لایا ڳیا، تاں کر کے خانہ کعبہ شریف آزاد تھیا، اے بالکل فیک سٹوری ہن۔ اور لکھݨ والے جئیں وی لکھے، اوں لکھے کہ پرویز مشرف صاحب نے قبضہ چھڑوایا، اوں ویلے مشرف صاحب دا عہدہ لکھے نے میجر مشرف۔ حالانکہ کعبہ بیت اللہ شریف دے اتے قبضہ تھیوݨ کنے ہک سال پہلے او میجر کرنل بݨ ڳئے ہن۔ لہذا میجر مشرف والا تاں تصور ہی کیل تھی ڳیا۔ تہاکوں یاد ہوسی مشرف صاحب نے ہک اپݨی آپ بیتی لکھی ہئی، In the Line of Fire۔ پڑھی نہ ہووے شاید، جنہیں لوگیں پڑھی ہے۔ مشرف صاحب نے اپݨی زندگی دے ذاتی پہلو ڈھیر سارے جیڑھے ہن، او کتاب وچ لکھن۔ اتنے تک لکھے نے کہ میں اپݨی معشوق کوں برقع پا تے ملݨ کیویں ویندا ہامی۔ ایں وی لکھے نے کہ میں اپݨی معشوق کوں خط، خالی بوتل دے وچ کاغذ سٹ کے اونکوں پاݨی دے چشمے چھوڑ ݙیندا ہامی، تے او اڳوں ٻیٹھی ہوندی، او پکڑ گھندی ہئی تے انہیں کوں پڑھدی ہئی۔ اے چیزاں لکھن مشرف صاحب نے کتاب دے وچ۔ اچھا، ہݨ میکوں اے ݙساؤ کہ مشرف صاحب اے جیڑھا عظیم کم یا کارنامہ کیتی ودا ہا، کیا خیال ہے او اپݨی کتاب وچ نہ لکھیا ایں چیز کوں؟ انہیں کائنی لکھیا۔ ولا ٻی ڳالھ ہے، یوٹیوب دے اتے ونڄ کے سرچ کر گھنسو، جاوید چوہدری پاکستان دا ہک کالم نگار، بہت اچھا صحافی ہے۔ اوندا پروگرام ہے ایکسپریس ٹی وی دے اتے۔ اے 2016 دا پروگرام ہے۔ اوندے وچ احمد رضا قصوری، جیڑھے مشرف صاحب دی پارٹی دے پتہ نہیں صدر ہن یا کوئی ایہو جیہاں اہم عہدہ ہے انہاں دے کولوں، انہیں ایہا ڳالھ جیڑھی کیتی ہے کہ مشرف صاحب او آدمی ہے جئیں کعبہ بیت اللہ شریف دا قبضہ چھڑوایا ہا۔ اے او بہادر سپاہی ہے۔ ہیں پروگرام کوں گھر دے وچ ٻیٹھے ہوئے ریٹائر بریگیڈیئر جاوید حسین ݙیہدے ٻیٹھے ہن، کیونکہ او وی فوجی ہن، مشرف صاحب دے ہم عصر ہن۔ انہیں ٹی وی پروگرام دے دوران ٹیلی فون کال کیتی ہے، اتھاں انہیں وضاحت کیتی ہے کہ کوئی پاکستانی دستہ کعبہ بیت اللہ شریف دا قبضہ چھڑواوݨ ڳیا ہی کائنا۔ اور کعبہ بیت اللہ شریف دے وچ پاݨی چھوڑݨ والا منصوبہ جیڑھا ہے زیر غور آیا ہا، لیکن اینکوں رد کر ݙتا ڳیا۔ رد کیوں کر ݙتا ڳیا کہ تقریباً 50,000 یرغمالی جیڑھے ہن، او اتھاں اوں ویلے پھسے ہوئے ہن۔ ظاہر ہے یرغمالی وی اتھاں ہی رہندے پن جتھاں باغی ہن۔ اگر تساں کعبہ بیت اللہ اچ پاݨی چھوڑیندو، او فیل تھی ویندے، او ہی تاں مردن غریب۔ لہذا ایں منصوبے کوں یکسر ریجیکٹ کر ݙتا ڳیا۔ تساں اپݨی تصحیح کر گھنو کہ کعبہ بیت اللہ شریف کوں ایں کائنا آزاد کروایا ڳیا، پاݨی چھوڑیا ڳیا، کرنٹ ݙتا ڳیا تے میجر مشرف صاحب ونڄ کے آزاد کروایا۔ کعبہ بیت اللہ شریف دا قبضہ چھڑواوݨ دے اتے ٻہوں ٹائم لائے سعودی پولیس نے، سعودی فوج نے۔ لیکن بیت اللہ شریف دے جیڑھے بلند و بالا مینار ہن، انہیں دے وچ سٹین گناں لا کے باغی جیڑھے ہن، او ٻیٹھے ہن تے او دور کنوں جو کہیں یونیفارم آدمی کوں اندا ݙیہدے ہن، او اتھائیں بھن ݙیندے ہن۔ اور ایں سارے مسئلے دے وچ غیر سرکاری جیڑھے ذرائع ہن، او کوئی 5000 دے قریب ہلاکتاں دی تصدیق کریندن۔ اے ہے بیت اللہ شریف دے اتے قبضہ اور اونکوں چھڑواوݨ دی کہانی۔ لہذا اینکوں مشرف صاحب دے نال نہ جڑیسو اور انہیں ایندے وچ کوئی کردار ادا کائنا کیتا ہا، حتیٰ کہ پاکستان دی فوج نے وی پارٹیسپیٹ کائنا کیتا ہا ایں معاملے دے وچ۔ اچھا، کہانیاں عبرت دیاں تہاکوں سݨویندے رہے ونڄوں۔ ہک عبرت دی کہانی ساݙے نیڑے تیڑے تیار تھیندی پئی ہے۔ انشاءاللہ جلد سݨویسوں تہاکوں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ویڈیو پسند آئی ہووے لائک چا کرو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ جیندے ہوسوں، کل ولا ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔